منی خدا منی لبز و بیان ءَ ظاہر بیت، ہمے شکستہ و بستہ ایں زبان ءَ ظاہر بیت، منصور خرون بین کلام بیت یا سکوت، تئی عطا منی نام و نشان ءَ ظاہر بیت۔ السلام علیکم، من شمئے مہماندار محمد کاشف، شمئے دیما، شمئے خدمتا حاضرم کہ شما گندگ، چارگ، سیل کنگ ات وتی فیملی چینل پی ٹی وی بولان ءِ بالکل براہ راست بلوچی مراگشا، برنامہ، دیوان، مجلس یا مراسم۔ ہمے برنامہ ءِ تہا، ہمے مجلس و مراسم ءِ تہا ما شمئے کل وشیں گندوک، چاروک، سیل کنوکن دل و بچ وشات گوشن۔ منی دوستاں، مرچی 2020 ءِ ہفتمی ماہ ءِ 14می روچ یا تاریخ، یعنی 14 جولائی 2020۔ تو مرچی روچ یا تاریخ اش منصور پر کسے واسطہ وشی، وشحالی، کامرانی و کامیابی روچن۔ تو منی نیماچ، منی مچ ٹیمی نیماچ، سید ذیشان صاحب نیماچ، شمئے کل گندوک چاروکن ما باز باز مراد بات پیش کناں۔ اور ذات پروردگار چ دعا گن کہ شمئے سرا ہمچو وشین جمبر انچو مدام قائم و دائم باتن کہ شما ہر جا برویت انچو وش وشحال باتو۔ اور خدا نخواستہ، خدا نخواستہ کہ مرچی روچ یا تاریخ کسے واسطہ غم، پریشانی، دکھ یا تکلیف روچ ثابت بوتا، تو بس شما وتی محنت، وتی لگن، وتی سچائی اور وتی قسمت سرا حوصلہ بلت، بھروسہ بلت، انشاءاللہ سیل کنت کہ کامیابی شمئے نیما ضرور کیتی۔ منی دوستاں، کامیابی حاصل کنگ ءِ واسطہ انسان جہد کن، کوشش کن، وتی نیماچ ہر وڑیں ترتیب و حالات و واقعاتاں کور کنگ ءِ کوشش رندا وتی زند اور زندگانی را انچو ٹائینگ یعنی جوڑ کنگ ءِ تہا لگیت کہ آئی را معلوم نہ بیت کہ آ یک جاہ و مقام اچ پاد بی اور سفر کنان آ کجا سر بی، آئی را ہچ معلوم نہ بی۔ اے پرواز ءِ سلسلہ انچو دیما روت کہ آ انسان وتی ذات اچ شاید ناواقف بیت اور ہمے ناواقفیت ہی انسان ءِ واسطہ یک بہتر اور بہترین راہ شمار بیت۔ اے زندگانی یک حصہ ہیں اور اے ہما حصہ ہیں کہ باز خوبصورت ہیں، کم و محنت رند انسان کجا دا کجا روتے، ہچ کس نہ زانتے۔ ویل، دیوان ءَ ما ضرور دیما براں۔ یک دوست، یک سنگت، یک مہمان دیوان ءَ گوما بالکل اواریں یا اواریں مجلس ہیں۔ دیوان ءَ اواریں مجلس ہیں، سنگت تعلق بیسکلی جعفر آباد اچیں۔ اور مزہ ءِ گپ ایش ہیں کہ پاکستان ءَ فی الوقت میں مہمان ہیں، پرچے کہ چائنیز کہ استن دنیا ءِ تہا گوازینگیں اور چائنا ءِ تہا وتی زنداں، وتی شپ روچاں گوازینگیں اور ماشاءاللہ ایم ایس کہ استن کنگیں، ایم ایس اسکالر ہیں بیسکلی، چائنا مطلب بلانگ کنگیں ایجوکیشن سلسلہ ءِ تہا اور ماشاءاللہ آتینوکیں روچانی تہا ضرورت ایم فل پورا کنتے اور میں دعا کہ پروردگار ایشرا کامیاب کنتے اور ایشی ہمراہ مارا اور ہرچ کرے دوست سنگت اسٹوڈنٹ ہستاں مچن کامیاب کنتے۔ ما گپ جنگوں نذیر سمالانی دیوان ءَ موجود ہیں۔ ویلکم۔ Thank you sir, وشات گوشاں ترا۔ Thank you, باز منتوار، شما مارا انوائٹیشن داتا اسٹوڈیو ءَ۔ ما باز خوش بوتوں کہ ما لائیو ہوں اور ما وتی بلوچ اسٹوڈنٹ واسطہ کمیں کہ چون دیما رواں، چون وتی اسٹڈی ءَ کنٹینیو کناں۔ Thank you so much. صحیح، باز منتوار، باز باز منتوار۔ تو وتی قیمتی وہد داتے پی ٹی وی بولان ءَ را اور اے دیوان ءَ سر بوتے، مارا باز وشی بوتا۔ ضروری سوالات ہستن۔ ظاہر گپے کہ اسٹوڈنٹ اور اسٹوڈنٹ لائف ءَ چرکس واقف ہیں اور اسٹوڈنٹ لائف ءَ یک جتائیں ذائقہ بھی ہستیں اور کم سختی بھی ہستیں۔ سختی بغیر اسٹوڈنٹ لائف ہچ مکمل نہیں، مکمل نہیں۔ تو منا بگوش چون تئی مطلب چائنا وزٹ بوت یا چائنا ریکمنڈ ترا کیا کو، کیا ترا کہ است نا ریفر کو چائنا ءِ واسطہ اور چون تو وتی راہ جوڑ کرتے اور روگ ءِ راہ چے ہیں بیسکلی یا؟ دیکھیں، بیسکلی تو فرسٹ ٹائم یکی ڈریم ہی بوگیں کہ بھئی ما اے منا چے کنگی، وتی فیوچر چے منی، منی وتی یک جہدے بوتا، وتی جنونی یک پیشنی بوتا کہ ما ایم ایس کناں۔ ایم ایس کناں کہ کجا کنٹری اش کناں۔ ترا باز کنٹری ءِ لسٹ ایں، چلو امریکہ ایں، جرمنی ایں، باز کنٹری ایں۔ منا ایم ایس ءِ مطلب چی؟ ایم ایس ءِ مطلب ایکچولی ماشی کہ تا ریسرچ فیلڈ اندر رہے، تا ہماندا ریسرچ کنے، انوویشن کنے۔ تو ما سوچتا کہ چائنا اے ٹائم باز زبردست کنٹری ہے اور پاکستان چائنا ریلیشن کافی صحیح ہے اور میں سی پیک واسطہ ہے، انو میں فیوچر بلوچستان ہے سی پیک، تو منا چائنا روگی باز فیور کنے۔ ما وتی ٹیچر گپ شپ کرتا، ٹیچر گوشتا چائنا باز زبردست ہے۔ انو اپلائی چون کنی ما وا انٹرنیٹ گوگل تا جنے، گوگل اے ٹائم تا ورلڈ لیول کنیکٹ کا۔ تا اسٹوڈنٹ مائنڈ ٹوٹل گوگل ہے۔ تو ما سرچ کرتا، اپلائی کرتا اور منی ایڈمیشن بوتا پریزیڈنشل اسکالرشپ چکا۔ اور واپس ما شتا، انو میں چائنیز پورا بوتا لینگویج، انو ما وتی ایم ایس کنگا۔ من تہ ریسرچ منی چلگ ءَ نوں۔ ٹھیک ہے۔ اچھا، اے پاکستان اچ کجام یونیورسٹی اچ وانتگ ئے، کجام یونیورسٹی، کالج اسپیشلی، اور اپلائی کنگ دوران کجام کجام کالج یا یونیورسٹی تن تو اپلائی کرتگ ئے؟ اور کجا تئی کہ استن اپلیکیشن ایکسپٹنس بوتا؟ اور بیسیکلی کہ تو اودا کہ اسٹڈی کرتگ ئے، چنکا وہد تر آدا بوتا اور چنکا وہد مزید استے تئی؟ منی بیسیکلی ایجوکیشن بلوچستان ءَ بوتا۔ من لاہور ءَ وانینتا، بلکہ منی ٹوٹل ایجوکیشن بلوچستان ءَ۔ من لسبیلہ یونیورسٹی ءَ بیچلر کرتا اکنامکس ءَ۔ ٹھیک۔ ہما جو پہ من لاہور شتا، ہما دا من اپلائی کرتا ایم فل واسطہ۔ منی ایڈمیشن بوتا 3.5 ایئر واسطہ۔ ہما دا 6 مہینہ مارا ہما داتا کہ شمارا چائنیز سکھگی ہیں۔ ٹھیک ہے۔ کہ ہما تی شما ڈگری ریکوائرمنٹ شما HSK 4 کنگی شمارا۔ اور ما واحد پاکستانی ہما یونیورسٹی آ، ٹوٹل مئے تعداد پاکستانی ہے 18 اسٹوڈنٹ آ۔ 18 پاکستانی وانگا۔ اور ما واحد پاکستانی، گانسو ایگریکلچر یونیورسٹی۔ گانسو ایگریکلچر اور ما واحد پاکستانی آ کہ ہما دا مئی HSK Chinese language on line Beijing اش پاس بوتا۔ اور منا دگہ اسکالرشپ ما فیور کرتا، ہما لوکل اسکالرشپ منا ایکسٹرا پیسہ انو دے گئی۔ Local government. جی ہاں، ایکسٹرا پیسہ پتی منی ہارڈ ورک اور پیشن، ما ہما دا کار کنگا ایکسٹرا سرکمسٹانسز آ، تو منا ہما ایکسٹرا آفر کنگا نو scholarship. That's amazing, that's fantastic کہ تو مطلب یک اسٹوڈنٹ بھی ہستے اور ترا ارننگ بھی رسگی اور تئی کہ ہستے نا اسٹوڈنٹ ایکٹیویٹیز نے علاوہ بھی تئی انکم ہستے، تو باز بہترین گپی۔ منی دوستا، منی سنگتا، اگر شمئے سوالے ہستے، شمئے جستے ہستے، تو شما مارا ضرور کال کنے۔ اے مئے رابطہ نمبر ایں، رابطہ نمبر گوشی کہ 081 9203 280، 081 9203 80۔ بالکل جی، مئے نمبر ایں۔ اور اے نمبر سرا شما کال کنیت تو انشاءاللہ منی و شمئے گپ و تران بیتے۔ اور نذیر سملانی ءَ گوں شمئے سوالاتانی سلسلہ اسٹوڈنٹ لیول اور اسکالرشپسانی بابت ءَ چون اپلائی کنگی ایں اور چون وتارا سر کنگی ایں انٹرنیشنل لیول ءِ تہا، میانستوی سطح ءِ سرا چون روگی، ضرور ایشانی سرا وتی فوکس اور توجہ بدیت اور چون ما وتی کہ استیں نا اسٹڈی لائف ءَ را بہتر اچ بہترین کنن تاکہ مئے فیوچر آنے والا وقت یا آتنوکیں روچ وہد باز وش وشتر یک چمکداریں روچاں گوں مشابہت دارن۔ اے صرف شمئے سرا اور شمئے محنت و جہدانی سرا انت، یک ذاتی انٹرسٹ ءِ سرا انت۔ بالکل گندن کہ کئے مئے سرا دیوان ءِ تہا موجود انت دوستانی، 081 9203 280۔ جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ جی منی براس، کئے گپ ءَ کجا دچ؟ ہاں، اے ما وتی عزت مندیں طالب علم ءَ یک سوالے جستے کنگ لوٹاں۔ تو وتی نام ءَ تو بگوش۔ ہاں، منی نام ولی خان دوست ایں۔ ولی خان دوست کجا دچ؟ ہاں، ما روجان مداری۔ اچھا جی، روجان مداری، جی۔ جستا وتی کا؟ ہاں، ما گوشاں کہ ایک سرد ما شرا مبارک باد دیاں، ایشاں بازیں جہد کرو، اکریں مقام اتاں رسو۔ Thank you, thank you so much. دومی منی جست ایش ایں کہ اے اودا اگر کسے طالب علم اپلائی کنگ لوٹی، آئی طریقہ کار بالکل۔ چون ایں؟ بالکل جی، ما ترا ایشی بابت ضرور مئے سوالات استاں۔ ہاں، آئی پشتا واجہ اگر کوئی مرید ءِ بھی کلام ءَ آ مارا اشکنگ ءَ شاید چے آ گنجائش است انت اے پروگرام؟ مرید بلیدی۔ ہاؤ۔ کوشش کناں ما۔ وش بات۔ سلامت۔ منتوار منی براس۔ منتوار۔ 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 اچھا۔ جو۔ جست براس ءِ ہمیش ات کہ اپلائی کنگ ءِ طریقہ چیں، اپلائی کنگ ءِ واسطہ فارمیلٹی چیں، یعنی کجام کجام ایجوکیشن ترا کمپلیٹ کنگی، آئی رند تو اپلائی کنے۔ بیسیکلی FSc ءِ بعد بھی تو اپلائی کنے، بیچلر ڈگریز استاں، انجینئر باز ٹائم مشہور ہیں، پچے چائنا باز ڈیولپ بوتا۔ میں سوچ ما گوشیں the product گندوں، چائنیز پروڈکٹ ما گندوں کہ بھئی اے چائنا ءِ پروڈکٹ ہے، باز بیکار پروڈکٹ ہے، ما سوچوں چائنا ءِ ایجوکیشن بھی شاید ہمیں ڈول ہے، بلکہ نہ۔ بلکہ چائنا ءِ اے ٹائم ایجوکیشن ورلڈ لیول ءِ کمپٹیشن ہے۔ چائنا وتی ریسرچ فیلڈ ءَ، وتی اسٹوڈنٹ ءَ، وتی انسٹیٹیوشن ءَ پیسہ خرچ کنگ ءِ ٹائم، بلین روپیز خرچ کنگ ءِ ٹائم ءَ۔ تو سوچ ہما مارا، ما وت کمپیئر ایز اکنامکس من کمپیئر کنگ، ما 100 سال من پدوں۔ چائنا۔ چائنا اش۔ لیکن ما یک انٹرنیشنل اسٹوڈنٹ ہوں۔ ما آ کمپیئر کناں، میں 1.5 لاکھ، 2 لاکھ خرچہ ہیں، ہما ٹوٹل کور کنگی، چائنیز گورنمنٹ کور کنگی۔ بہترین۔ پچے مارا ایجوکیشن، فری ایجوکیشن دے گی۔ آ لوٹی کہ اے ریسرچ کنا اور مارا بینیفٹ دیا۔ ما شف روش محنت کنوں، ہارڈ ورک کنوں، کہ ریسرچ کنوں، انٹرنیشنل پبلیکیشن کنوں اور اشیا فائدہ دیوں چائنا۔ ہمے دشتی گپا ما چست کناں، 0819203280۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، منی واجہ شما جوڑ وش ہو؟ بس۔ بالکل ٹھیک ٹھاک، منی واجہ منان دیوار۔ چون شما؟ وش برابر؟ نام بے وس توکی شہ خاران علم خیل مالا گپا۔ منی واجہ شما جوڑ وش ہو، سنگت ساتھی جوڑ، شما کوئٹہ موسم چوری منی واجہ؟ ماشاءاللہ، کوئٹہ موسم خاران اچ کمو کے برابر ہیں، زیات گرم نہ۔ بس اللہ وش کا واجہ، دگہ واجہ، من نوں نشتم شما نزانیں کل ٹاپک چی ات، دنیاداری چون، تو مش دنا آتو، نہ خبر نہیں کہ شما موضوع چی ہیں، ٹاپک چی ہیں۔ ہاں، موضوع میں ایشیں کہ اولی گپ ایشیں، میں مہمان تو وشات کے چائنا شاتا اور ایجوکیشن واسطہ شتا۔ جی، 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 جی۔ ہاں، ماشاءاللہ، مروچی ما طریقہ، واجہ شما جوڑ وش شو می واجہ۔ باز منتوار واجہ۔ اللہ وش کا واجہ، ہرچی کہ پی ٹی وی بولان چاروک درستن شما نام بے وس نیمگا سلام رسی واجہ، اللہ وش کا، مہربانی۔ مہربانی، باز باز وعلیکم السلام، منتوار، منان دیوار، گوما امرا اور باز خوبصورتی، زیبائی گوما منان دیوار وتی حاضری جتا، مارا باز وشی بوتا، شمے باز باز منتوار۔ جاوید خان مروت تئی باز باز منتوار کہ تو مئے دیوانا گندگ ء، چارگ ء یا سیل کنگ ء اور شما گوما اواریں۔ جاوید خان تئی باز منتواراں اور گون تو دگہ جاویدی بھی ہستیں، آئی ء باز باز منتوار اور انارگل استاد تئی باز باز منتوار کہ تو دیوانا سیل کنگ ء اور مارا چارگ ء، مارا باز وشی بوتا، باز سلامتی۔ سوتے موڈ استے تئی؟ ہاں، مئی موڈ استیں، بالکل۔ پچے مئی اسٹوڈنٹ لائف ہے، سانگ موڈ بوگیں۔ سانگ ضروری نا۔ سانگ ایک استیں نا، دسکا کی سانگ میں تیار بھی، سوت تیار بھی، کمو کہ منی سوال اساں یہ نیما رواں۔ تو منا یہ بگوش کہ انچو کہ ایف ایس سی لیول ء اپلائی کنگی طریقہ چیں؟ بعض انچیں اسٹوڈنٹ ہستن، دوست ہستن، ڈائریکٹ بالکل تازہ تازہ کالج لیول اچ فارغ بین تو آئی خواہش کہ ما ڈائریکٹ بی ایس کنا۔ تو why not to join China? پرچے چائنا لیول تا پرچے ہم کنا؟ اور فلی فنڈڈ والا کانسیپٹ ہستے ہیں ایف ایس سی لیول؟ دیکھیں، ایف اے، ایف ایس سی اش بعد فلی فنڈڈ کم میں ریشو ہے۔ پچے یہ ٹائم یورپین کنٹریز ماغا، یورپین چون ڈیولپڈ کنٹریز آ۔ بالکل۔ میں حساب آ، چائنا حساب آ، آ بھی نی ٹرانسفر کنگے وتی ایجوکیشن سسٹم آ کہ ہاں وتی فیورٹ چائنا سمجھگ ء ٹائم ء ہما ماغا ہمائی ایجوکیشن میش باز بہتر ہیں، ٹیچر فیور کنگ ہما بھئی مئے اسٹوڈنٹ بھی مئے یونیورسٹی ء وانی، ہمیں خاطر ء ٹائم پاکستانی ء کم میں بیچلر ہے اور ماسٹر ڈگری زیادہ ہیں، پی ایچ ڈی ء پاکستانی ء باز فیور کنگ۔ پاکستانی ء باز فیور ہے ٹائم ء۔ پچے پاکستانی انوویشن ء، پاکستانی ہارڈ ورک ء، مئے انسٹیٹیوشن اختر مارا فیسلٹی نہ دے گا، چائنا مارا فیسلٹی مل لگی۔ اچھا، ایم فل واسطہ؟ ایم فل باز، باز شر، ما ایم فل کنگ ء ٹائم پاکستان ء 10,000 اسٹوڈنٹ ایم فل کنگا۔ چانسز باز ہیں۔ اسکالرشپ ریفر کنگی؟ ریفر ایکسپٹنس ہستے؟ ایکسپٹنس ہستے۔ آسانی قبول کنگی یا مشکلات ہستا؟ دیکھیں، ہما ترا اپلائی کنگی، تا پیشہ انٹرنیٹ ء سرچ کنے، یونیورسٹی کجا کجا یونیورسٹی منی فیلڈ ہستے۔ ما گپ کرتا تو یہ 1900 یونیورسٹی ہیں ٹوٹل۔ 1900 یونیورسٹی ہیں ٹوٹل چائنا ہم، ہما 700 یونیورسٹی انٹرنیشنل اسٹوڈنٹ آفر کنگا۔ چلو، ما ہمے دشتی گپ ء زوراں، لیکن یک سوت وشیں تئی واسطہ۔ اچھا، زبردست۔ منان دیوار تئی واسطہ، منی دوست تئی واسطہ اور نذیر سملانی واسطہ اور منی سنگت جاوید خان واسطہ، دگہ جاوید اور انارگل استاد واسطہ۔ رندا ما وتی گفتگو دیما براں، مئے ہمراہ باتو۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اردلے سیرے شما بہ ملے۔ چکا کنار بالٹی کہ پٹا تھنا نے شالٹی، اوشنگا ٹنا نا آلٹی کہ بر نازنا جی نازنا۔ خواجہ کنانی اس خدا، خواجہ کنانی اس خدا کہ کپیس کنے دوستان جدا، کاٹم کنانی ہم فدا، بر نازنا ایت اس کوا، بر نازنا کہ جی نازنا و شوق اس کنے گل سازنا، استی دری نسبازنا کہ جی نازنا ایت اس کوا۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالونکاں وت بنازیناں۔ من وتی سالو، آہ من وتی سالو، واللہ من وتی سالونکاں وت بنازیناں۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اردلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بر نازنا کہ جی نازنا و شوق اس کنی کل سازنا، استی دری نسبازنا کہ جی نازنا ایت اس کوا۔ پچا کنے شو نمبنا، پچا کنے شو نمبنا کہ جانے مسی لٹ پمبنا، پری اس اریس نی دمبنا کہ جی نازنا ایت اس کوا۔ سہرائے باستا واللہ مجلسا نشتا۔ سہرائے باستا مجلسا نشتا۔ سہرائے باستا مجلسا نشتا۔ سہرائے باستا، آہ سہرائے باستا، واللہ سہرائے باستا، واللہ مجلسا نشتا۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ ارمانے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ شما بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک بیاں، بہ ملے ما ندر بیاں۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اتلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ بابلے سیرے شما بہ ملے۔ وش ملے۔ اردلے سیرے شما بہ ملے۔ ما حاضر ایں شمئے دیما، شمئے خدمتا یک وشیں سوتے رندا، سوت اختر چنال زہری توار۔ امید شمارا شر لگتا، دوست لگتا، وش لگتا۔ شمئے خدمت حاضر شمئے دوست سنگت مہماندار محمد کاشف، پی ٹی وی بولان بالکل براہ راست نشریات و دیوان تا اور اے دیوان و نشریات شمئے خدمت حاضر ایں اور شما چارگ ء پی ٹی وی بولان بالکل براہ راست، براہ راست اور براہ راستیں دیوان کہ ما حاضر بوتگاں تو وشی گپ پیش ایں کہ دوست اور سنگت ہم گوما استاں اور اے وہدا مئے دوست و سنگتانی یک لسٹ استے گوما اور انچو کہ ما آگاہی داتا شمارا کہ شما دیوانا مارا کال کنگی اور کال واسطہ نمبر ایشیں بالکل 0819203280، ایشی تھرو مارا کال کنی اور دیوانا مرچی گپ و تران بیگی یک دوستے ہمراہ اور کمو کہ دوست مارا سیل کنگا، ٹیلیفون سلسلہ بھی استیں اور چارگ سلسلہ استیں۔ جاوید خان، تئی رندا منتواراں کہ تو مارا چارگے اور جاوید خان مروت، مزہ گپے کہ بلوچی نہ زانتے لیکن رندا بھی مارا چارگے۔ انارگل استاد، آپ کا بہت شکریہ اور جاوید آپ کا بہت شکریہ، پروگرام دیکھنے کا بہت شکریہ، بتانے کا بھی کسی طرح سے بہت شکریہ جو آپ پروگرام دیکھتے ہیں، آگاہی مل جاتی ہے۔ Thank you so مچ آپ سبھی کا کہ آپ ہمارے ساتھ ہیں۔ پروگرام کو آگے بڑھاتے ہیں، دیما براں پروگرام۔ جی، واجہ۔ یک سوالے است ات اسپیشلی اباؤٹ اسکالرشپس۔ اسکالرشپس۔ اسکالرشپ بابت منی سوال ایش ات کہ اے اسکالرشپ سلسلہ کہ دیما روتے، بازیں ہمشیں اسکالرشپ ہستن کہ بازیں اسٹوڈنٹن معلوم نیست، اویئرنس نیست، آ فنڈڈ، آ فنڈڈ نہ، ہمیں خاطرہ اسٹوڈنٹ پشتا کہتے۔ تو انچیں اسکالرشپ ہستن کہ فلی فنڈڈ اور آئیے واسطہ بی ایس کنوک یا ایم اے کنوکیں اسٹوڈنٹ ڈائریکٹلی اپلائی کننت، وتی ایجوکیشن اور کیری آن کنگے واسطہ اور وتی کہ استیں ایجوکیشن ہمراہ کم و باز ارننگ ہم رسیت آئیاں۔ مئے انو پروجیکٹ چلگیں بلوچستان ٹوٹل اسٹوڈنٹ ما کانفرنس انو وتی اسٹارٹ کنیں کہ بھائی ٹوٹل یونیورسٹیز مطلب چائنا، ما چائنا گپ کنی، اے ٹائم ڈاٹ اسکالرشپ جرمنی، اے ٹائم ٹرکش اسکالرشپ، ہما ٹوٹلی فنڈ، آل فنڈڈ آ۔ کہ ما بلوچستان اسٹوڈنٹ، ما ترسوں بھائی کئے پیسہ جو، کئے پیسہ نہیں، ہما بھائی ہما اسکالرشپ ما سی ایس سی اسکالرشپ گپ کنگوں کہ ہما 70,000 پر منتھ داگیں۔ 70,000 پر منتھ اسٹوڈنٹ ءَ را۔ اسٹوڈنٹ ءَ پاکستان روپیز دیگیں۔ تئی ایکسٹرا بھی ترا سپروائزر دا پیسہ پروجیکٹ واسطہ آیا۔ تئی ترا ریسرچ روپیہ بھی تئی ضرورت نہیں۔ ٹوٹل ایکسپینڈیچر چائنیز گورنمنٹ تئی زوری، حتیٰ کہ ایئر ٹکٹ بھی ترا دا۔ اچھا۔ ایئر ٹکٹ ون سائیڈ ترا دا کہ تو رسیندا، تئی ہیلتھ انشورنس تئی بھی، ہیلتھ ٹوٹل خرچہ ہما دا ترا، اور ویزا ٹوٹل خرچہ ہما اسکالرشپ ترا دا۔ حتیٰ کہ تا سیونگ کنے ہما اسکالرشپ چکا 70,000 ہم انو تئی خرچہ 30 سے 35,000 ہے ہما دا۔ دومی 30 سے 35,000 تا سیونگ کنی، وتی وتی فیملی ءَ دے، ایندا بلوچستان ءَ۔ اچھا، اچھا۔ من اے بگوش کہ what about the languages? چنکا زبان تہا، چنکا سبجیکٹانی تہا کہ استیں نا تو پی ایچ ڈی کرت کنے، لٹریچر گپا بھی جنگو یا لٹریچر زیات لفٹ نیستیں؟ ہاں۔ اگر استیں تو کجام لیولز کا استیں؟ اور سیکنڈلی، کجام کجام سبجیکٹن اودا مطلب وانائنگا اور آ یعنی masters plus P H D کنائنگا، مطلب ایم فل اور پی ایچ ڈی واسطہ سبجیکٹ اسپیشلٹیز بھی استیں۔ تو آ یعنی کجام کجام کہ استیں نا ضروریات استاں اور اما ضروریاتن بھی مارا کمو کہ گوشے یک کالے بھی استیں، گنداں کہ دوستے گوشنگے 0819203280۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی منی براس، کئے گپ ہے، کجا دچ؟ ما حمزہ گپ ءَ مسکت ءَ چہ، حمزہ بلوچ۔ حمزہ بلوچ واشوک اچ؟ جی، مسکت ءَ چہ گپ ءَ۔ مسکت اچ گپ ہے۔ حمزہ بلوچ مسکت اچ گپ ہے۔ وش آت گوشاں وتی براس ءَ، چون ہے شما؟ الحمدللہ ٹھیک ہے، شما چون وش جوڑ ہے؟ شکر اللہ احسان، بالکل ٹھیک ٹھاک، برابر، فرسٹ کلاس، مزہ سرا۔ بگوش کہ چے گوشے؟ جی، منا کلثوم نوری گانا گوشداری دیگه۔ چے کنگی؟ کلثوم نوری گانا مرا گوشداری پروگرام ہے۔ ضرور جی، تئی واسطہ کلثوم نور ما پروگرام شامل کنا کہ تو سیل کریں، ترا وشی بیتے۔ جی، جی۔ ٹھیک، منتوار۔ جی، خیر وش ہے۔ بالکل فرسٹ کلاس، برابر۔ بس، بس۔ صحیح، صحیح۔ منتوار جی، منتوار۔ Thank you so much. منتوار۔ سلامت بے، سلامت بے۔ کلثوم نور توار تئی واسطہ ضرور شامل کنا، ما تئی نیما کا، وتی سوال جواب۔ ٹھیک ہے، کنٹینیو من کنا کہ اسکالرشپ ما فیور کنا کہ بلوچستان اسٹوڈنٹ اگر دیما را، ما گوشتیں ایم فل واسطہ وتی اپلائی کنے، جیسے شما بی ایس کرتے، بی ایس بعد شمارا اپلائی کنگی ہیں۔ ڈائریکٹ شمارا ڈائریکٹ اپلائی کنگی ہیں۔ شمارا ہما دا زیادہ ڈاکومنٹس بھی ریکوائرمنٹ نہیں ہے، یا کہ شمارا ہیلتھ سرٹیفکیٹ، ہما بھی ہیلتھ، فزیکل سرٹیفکیٹ ہما شمارا ڈاؤن لوڈ کنگی ہیں، پی ایم سی یا سول ہاسپٹل، گورنمنٹ ہاسپٹل روے، ہما ترا فل کا ٹپا جت، اور یک شمارا پولیس کلیئرنس سرٹیفکیٹ ہما لوکل پولیس کوئی کیس، کوئی مسئلہ، کوئی مسئلہ نہیں کہ پچے سیکورٹی مسئلہ ہے، اور ہمیں نبی، اور دو ریکمنڈیشن لیٹر ضرورت ہے۔ پروفیسر کہ بھئی منی اسٹوڈنٹ بوتا، اور ما ریکمنڈ کرنا۔ ہاں، ریکمنڈ کرنا کہ شما ایشی ایڈمیشن دے، جوان اسکالرشپ چکا۔ فلی فنڈڈ ہے؟ فلی فنڈڈ ہے۔ ما گوشاں فلی فنڈڈ ہے۔ دسمبر میں سٹارٹ بی اے پروجیکٹ، اور مارچ تاریخ ترا اپلائی کنگی ہیں۔ سبجیکٹ چے چے؟ مثال؟ اچھا، سبجیکٹ ما فیور کنی کہ انجینئر شعبہ کجا بھی، الیکٹریکل بھی، سول انجینئر بھی، میکنیکل بھی، اے ٹائم دنیا میں کجا کجا سبجیکٹ استم چائنا میں اویلیبل ہے۔ ترا پروفیسر، پوسٹ ڈاک پروفیسر ترا ملی، آن ترا فیور کن کہ بھئی شما بیائے، شمارا ویلکم ہے انٹرنیشنل اسٹوڈنٹ، اسپیشلی پاکستان اے ٹائم باز ویلکم ہے۔ باز چانسز، باز چانسز ہے کہ پاکستانی آ سمجھائیں کہ بھئی باز ہارڈ ورک ہے، پیشنیبل ہے۔ 08192032880۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب عالی، کئے گپ ءَ، کجا دچ؟ ہلو۔ منی توار سر بوگیں، کئے گپ ءَ، کجا دچ؟ ہلو۔ ہلو۔ منتوار۔ اچھا جی۔ اچھا، ما وتی کنٹینیو کناں وتی ڈسکشن ءَ کہ مائننگ بھی، مائننگ بھی، منرلز بھی، اکنامکس ہم، انٹرنیشنل اکنامک بھی، ریجنل بھی، انوائرمنٹل اکنامکس بھی، اور ڈی وی ایم فیلڈ ءَ، مطلب ہمادا تقریباً 15 سے 20 سبجیکٹ، ایگریکلچر ہم رہے، ایگریکلچر ہم لازمی طرح ایم فل واسطہ طرح ڈفرنٹ چے بھی فیلڈ بھی، ما ایگریکلچر اسپیشلسٹ نہیں ہے، ہمادا طرح 15 سے 20 I T chance ہستیں؟ I T چہ باز زبردست ہے، تیز ہے ٹائم۔ بزنس سبجیکٹ ہم باز چائنا دیما روگ ءَ، ایگریکلچر باز زبردست ہے، ایگریکلچر کنٹری چائنا اے ٹائم باز ٹاپ ءَ روگ ءَ۔ حیوانات ہے، ما گوشاں ڈی وی ایم واسطہ ہے، اینیمل واسطہ ہے، باز باز زبردست کنٹری۔ چانسز ہستاں۔ باز چانسز ہستاں۔ یعنی اے ٹوٹل فنڈڈ ہے؟ ٹوٹل فنڈڈ ہے۔ اور ایشی چانس ایش بھی ہستیں کہ ایشاں را کہ ہستیں، مثال، انو ایم فل تا کرتا ہے، میں تھا گپا کٹ کنی، جی، جی۔ کہ ایم فل تا کرتا ہے، ترا پی ایچ ڈی آفر کنا۔ وت؟ وت کنا، ہما یونیورسٹی اگر پروفیسر بیتا، ہما ترا کش، تا پی ایچ ڈی اپلائی کن۔ من ترا لکھی دی کہ ترا اسکالرشپ ملی۔ اچھا۔ اگر سی ایس سی اسکالرشپ نہ بوتا، لیٹر لکھی کہ یونیورسٹی لیٹر لکھی کہ منا اے اسٹوڈنٹ ضرورت ہیں، منا وتی فنڈ اچ دیتی۔ مطلب اچھا، یونیورسٹی ریکویسٹ کن۔ ہاں، یونیورسٹی ءَ وتی اسکالرشپ استا، ہر یونیورسٹی ءَ وتی اسکالرشپ استا۔ ہما پر ترا ریکمنڈ کا، ہما چیا، ریکمنڈ اور ریکویسٹ۔ ہاں، ریکویسٹ کا۔ مطلب ہمیشہ میں امیزنگ۔ بلوچستان ءِ اسٹوڈنٹ پرچے تئی نظر ءَ پرچے پشتا؟ ما ہمے گپا، ما بلوچ اسٹوڈنٹ، ما گوشاں اے ٹائم 24,000 اسکالرز اے ٹائم وانگ ءَ بلوچستان ءَ۔ اور میں بلوچستان اسٹوڈنٹ ٹوٹل 80 سے 100 ہے۔ 24,000 تا صرف 80 سے 100 بلوچستان ءِ مردم۔ لیکن پچے 80 سے 100 ہے، اے نہیں کہ میں بلوچستان اسٹوڈنٹ ہے، ایجوکیشن بیک گراؤنڈ نہیں، میں بلوچستان اسٹوڈنٹ ہے، سائیکی لیول باز مضبوط ہے۔ پچے مارا کسے گوشت نہ کہ چائنیز اسکالرشپ استاں، سلک روڈ اسکالرشپ چی، بیلٹ روڈ اسکالرشپ چی، پریزیڈنٹ اسکالرشپ چی، سی ایس سی اسکالرشپ چی۔ انو مارا، ما ڈگری جیسے کہ رو مارا جاب واسطہ ہے، وہ جاب بھی ہما میں ریشو ہیں کہ ٹیچر ہی لگی بس۔ ایم فل کنی شما دیما رہے۔ اے ٹائم فیڈرل گورنمنٹ جاب باز استا ایم فل واسطہ، پی ایچ ڈی، بلوچستان پی ایچ ڈی ضرورت ہے اے time. P H D ضرورت پی ایچ ڈی سخت ضرورت ہے بلوچستان۔ نی بلوچستان یونیورسٹی رہ دے گا۔ مارا، ما ریکویسٹ کروں گا پنجاب پہ کے پی کے کہ بیائے ما یونیورسٹی آ آفر کروں گا زبردست سیلری کہ بیائے مارا پی ایچ ڈی سخت ضرورت ہے۔ عام آغا میں یونیورسٹی دا وانگا اور میں پی ایچ ڈی نہیں۔ بالکل جی، اے تو استیں اور بالکل اے چیزاں ما وتی دوست سنگت ہرچی کرے استاں، بلوچستان اسٹوڈنٹس آں، کوشش کنیں کہ اگر شما بی ایس کرتا یا وتی کہ استیں نا ایم اے کرتا، ایم ایس سی کرتا، تو کائنڈلی ریکویسٹ ہے کہ وتی کہ استیں نا، اچھا، اپلائی کرنے کے طریقہ تو نا گوشتے، اپلائی کرنے کے طریقہ، پروسیس چین، چون کرنے کے؟ شما سی ایس سی اسکالرشپ پر ویب سائٹ رہے، ہمارا تو ٹوٹل کجا web site? C S C. Chinese government scholarship تا گوشے یا چائنیز کونسل اسکالرشپ بھی تا گوشے امان۔ اچھا۔ اے ٹائم دنیا 100 کنٹریز اسکالرشپ دے گی۔ مطلب ہما اسکالرشپ ٹوٹل کنٹریز آفر کنگے۔ ٹھیک۔ ٹھیک ہے، ہما ویب سائٹ شتا، ہما ڈاکومنٹس ہے باقاعدہ کریکٹ طرح اکاؤنٹ جوڑ کنگی ہما دا۔ اکاؤنٹ ایزیلی ہیں۔ تا ویڈیو یا کہ یوٹیوب چار چون اپلائی کنگی، ترا اے ٹو زیڈ کلیئر بی۔ تا وتی پدا یونیورسٹی ءَ سرچ کن کہ کجا کجا یونیورسٹی ءَ تئی فیلڈ استے۔ ہما یونیورسٹی ءَ دیما برو، ہما گند کہ کجا پروفیسر ءَ اے بارہ میں ایکسپرٹ ہیں، ہما ای میل ایڈریس ءَ تا زور، واپس میل لکھ کہ منا تئی اسٹوڈنٹ ما انٹرسٹ ہاں، ما انٹرسٹ ہاں تئی ریسرچ فیلڈ ءَ، ما کوشش کناں کہ ما تئی گونا، تئی مئی سپروائزر بی، ہما ترا یک لیٹر لکھی دا، ہما واپس ہما ویب سائٹ ءَ ترا جمع کنگی ہیں۔ واپس اے کل کاغذ ہما یونیورسٹی ءَ رواں، یونیورسٹی گوشاں بھائی اے ٹیچر فیور کنگی شا کہ شمارا آلریڈی ٹیچر سپروائزر ہستیں، کہ پدا ہما شمارا اسکالرشپ آلریڈی دیاں، ہما تما شمارا میل کناں کہ بھئی اے مئے ڈاکومنٹ ضرورت آں۔ باز ایزیلی پروسیس ایشی ہے، سخت پروسیس نہیں۔ ما گپ کرتا فزیکل سرٹیفکیٹ ضرورت ہے یا کہ پولیس کلیئرنس، دو ریکمنڈیشن لیٹر ضرورت ہے۔ بس۔ بس۔ آ تو تئی ڈگری ترا گونی، تئی ڈگری ہے سافٹ کاپی ترا جمع کنی، ٹوٹل انٹرنیٹ ذریعہ بیاں۔ کوئی بھاگ دوڑ، ہاں، کوئی بھاگ دوڑ نہیں، کوئی پیسہ خرچ کنگی نہیں۔ تئی ایڈمیشن بوتا، ہر چے بوتا، پدا ترا روگی ہیں ویریفیکیشن پروسیس۔ بورڈ اش وتی ویریفیکیشن کن، وتی یونیورسٹی ویریفیکیشن ڈگری کنن، اور ایک آفس بوگی کوئٹہ بستیں، چی فارن افیئر آفس ہے، ہما تی ٹوٹل ڈاکومنٹ ویریفائی کن۔ ہاں، وتی ویزا ہے، ہچ خرچہ نہ، برو ویزا آفس ءَ، چائنیز ایمبیسی ءَ ترا ویزا دا، پک کن وتی فلائٹ ءَ، برو۔ ایدا چہ روگ ءِ واسطہ صرف خرچ؟ خرچ نہیں، فلائٹ ترا ڈفرنٹ۔ ہما گوشن کہ ما ایندہ کائے من ترا پیسہ دیں فلائٹ ءِ۔ ٹھیک ہے۔ مطلب ایندہ شتہ کہ لونی 50-60 ہزار لونی تی سنگت ءَ گوش ریکویسٹ کن ترا داں 50-60 ہزار۔ تو وتی فیملی تی جوڑ کن 50-60 ہزار ترا ریم دا، ہما ترا اسکالرشپ اور تی ٹکٹ خرچہ ٹوٹل مطلب دا۔ یعنی ایئر ٹکٹ تئی خرچہ ہم چائنا ہے؟ چائنا دا، اسکالرشپ، ڈفرنٹ اسکالرشپ سگا۔ یعنی اے وڑیں موقع یا نہ گوشن کیریئر کاؤنسلنگ سک ضروری اور گائیڈ لائن بغیر ایجوکیشن امپاسبل۔ معلوم نہ بی کہ کجا روگی، چے کنگی، اور انسان یک اسٹوڈنٹ بس وانگی، وانگی اور آئی معلوم نہیں کہ منی ٹارگیٹ چے، منی گول چے، منی مقصد چے، منا زندگی تا چے کنگی، بس آ وان۔ وانگی، وانگی۔ ما شتا یار چائنا شتا، چائنا جے من لینڈ کرتا، ما شتا یار اے چائنا ہے۔ اور مائیں کانسیپٹ چائنا بارہ چی، اے چونی ڈیولپڈ کنٹری ہے، چونی اے ٹائم چائنا فالو کنگی یورپین کنٹریز آ۔ اچھا۔ یورپین کنٹریز آ فالو کنگی وتی کلچر۔ ما اوشتن تا یونیورسٹیز رہے، انویسٹمنٹ گندے یونیورسٹیز آ، تا حیران پہ کہ اے یک پروجیکٹ چکا چون انویسٹمنٹ، یک سپروائزر، بلینئر سپروائزر۔ انو مئے سپروائزر مارا ہر سیمسٹر اینڈ آ انوائٹیشن دا ڈنر واسطہ 2.5 سے 3 لاکھ پاکستانی خرچہ کنا۔ ایک سپروائزر پیسہ ہستے، پروجیکٹ ہستا، ریسرچ فیلڈ تھرو روگا۔ اچھا۔ اگر شمارا ریسرچ شوق ہے، ایم فل واسطہ شوق ہے، ما گوشی پاکستان سک مہنگا ہے ایم فل، پی ایچ ڈی سک مہنگا ہے پاکستان۔ شمارا اسکالرشپ رسگے، شما خوش قسمت کہ ٹائم پاکستان بہترین اسٹوڈنٹ اسکالرشپ رسگے، شما دیما رہے۔ منی ریکویسٹ ہے کہ شما دیما رہے، اسکالرشپ سیکیور کنی، حتیٰ کہ شمارا چائنا شوق نہیں، شما کوشش کنی جرمنی اسکالرشپ، ڈاٹ اسکالرشپ چکرے۔ ترکی اسکالرشپ ایچ ایم دیگے، شما ترکی ء رہے۔ یہ فلی فنڈڈ ہے۔ فلی یورپین کنٹریز اسکالرشپ دیگا۔ انو میں یک سنگت بوتا، ہما بیجنگ ء ایم فل کرتا، کمپنیز آفر کرتا کہ بیا بی شما پولینڈ، شما پی ایچ ڈی۔ ڈائریکٹ انو میں دو بلوچ اسٹوڈنٹ ہما دا فلی فنڈڈ فلی فنڈڈ، ٹوٹل فلی فنڈڈ، ویزا اے ٹو زیڈ ٹوٹل ہما داتا۔ انو پی ایچ ڈی کنگا وتی تو سوچ، ہمیشی کہ تا پاکستان اش درارے، ترا ایکسپیرینس بی، ترا پیشن بی، ترا جنون جوڑ بی تی اندرا۔ کار کنگے، کار کنگا، ہر پچے تا ہما انوائرمنٹ گندے، انو مئے انوائرمنٹ ہما دا ترا مارا 8 بجے اور نائٹ ما 11 بجے واپس ہاسٹل واپس روگا، مئے سپروائزر روٹین۔ اسٹڈی واسطہ؟ اسٹڈی واسطہ۔ مطلب ہمادا تا وتی پیشن تی جوڑ بی۔ چون پتی کچھ کل وانگا چائنیز سک کی تیز قوم ہے۔ ہارڈ ورک کی قوم ہے۔ اچھا۔ ہارڈ ورک کی قوم ہے۔ آتا ہارڈ ورک کنے، تئی پے کنا تئی ہارڈ ورک ہے۔ ترا لو کنا، تئی کیئر کنا۔ صرف ہارڈ ورکنگ کی وجہ سے۔ ہاں، ہارڈ ورک وجہ کہ بھی اے پچک کا پیشن استے۔ تئی ریسپیکٹ کنا۔ بہترین، بہترین، بہترین۔ مشتاق، جناب مشتاق مارا چارگیں، واجہ مشتاق باز باز منتواراں، من ایداؤں بالکل۔ مشتاق وتی دوست و سنگتانی ہمراہ مارا چارگیں، دیوان دوست داشتا، پروگرام پسند کرتا۔ باز باز منتوار شمئے کہ شما دیوان دوست داشتا کہ پسند کرتگے اور مئے ہمراہ بوتگے، ٹیلیفون نہ کرتگے تاکہ تئی اوارا ما، یعنی تئی توارا گوش داشتیں اور وتی سوال است تو جست کرتیں۔ باز باز منتوار ہوتیں۔ اچھا، ایشی بغیر تو چی گوشے کہ اگر یک کانسپٹ باز انچوشیں مردم ہستن کہ، واقعی تئی سوال جواب رست منا کہ اگر چائنا روگ نہ کنا تو دومی جاگہانی اسکالرشپ ہستیں، تو یورپین اسکالرشپ بھی ہستیں، جرمن ہستیں۔ ما بیسیکلی ایک ہے فیور کنیں کہ سی پیک واسطے فیوچر ہاں، سی پیک، یس۔ کہ مارا ریڈی بوگیں۔ ما او گلہ کنوں کہ بھئی گوادر ءَ دگہ ما او مارا چائنیز لینگویج مانگنے، چائنیز ءِ مین کانسپٹ ءَ وتی لینگویج ءَ زیادہ فوکس تو چائنیز لینگویج ما خوش قسمت پاکستانی ہما یونیورسٹی ءَ اے ٹائم ءَ 18 پاکستانی ہما دا وانگ اوں۔ اور ما خوش قسمت کہ میں کلیئر کرتا وتی ایچ ایس کے ءَ، مطلب چائنیز لینگویج 4 لیول ءَ۔ 4 لیول۔ 4 لیول ما فرسٹ، سیکنڈ، تھرڈ، 4 لیول انو میں پاس ہیں چائنیز۔ اور ما وتی کمیونیکیشن اور وتی مطلب سنگت ءِ فرینڈ ءِ واسطہ ما چائنا ما فرینڈلی ایزیلی ٹریولنگ کنگ سکا وتی چائنیز لینگویج۔ چائنیز تا۔ چائنیز تا۔ چائنیز تا سلام دعا چون کنا؟ اچھا، نی ہاؤ، چے مطلب ایش کہ تا چون ہے؟ تا چون ہے؟ چون ہے؟ نی جاؤ شما مینزا، چے تئی نام چی؟ ہاں، تئی نام چی؟ تا زو زای شما، نی شویشی شما، what are you doing here? تو ادا چی کنگے؟ تا چی کنگے؟ نی دا جوائن یہ شما، what's your major? تو تئی زندگی مقصد چی؟ ہاں، تئی زندگی مقصد چی کہ تا وے شما نی لازا جونگوا شویشی، why you came China to study here? Why don't you choose other countries, has to Germany, has America? So مارا اے کوسچن باز کنا۔ پچے پاکستانی، تو پاکستانی نہ، تو اے یونیورسٹی سلیکٹ کرتا ہے، پچے؟ ما گوشاں میں سی پیک واسطہ۔ اچھا، سی پیک واسطہ۔ پچے کمپنیز اے ٹائم ما انویسٹمنٹ کنگا، مارا جاب ہما آفر کنگا۔ تو ما جیسے فارغ بھی مارا جاب رسی مند۔ دیکھیے، ہر فیوچر پلاننگ تئی مائنڈ سیٹ جوڑ بھی۔ انو تئی میں فیوچر سیٹ چاہیے کہ سی پیک ءِ فیوچر ہے۔ سی پیک ءَ مردم ضرورت ہاں۔ میں بلوچستان ہما ریڈی بھی، میں یوتھ ریڈی بھی۔ بس بس۔ اچھا، تئی پرپس پاکستان آتنا کہ اسپیشلی چی تئی ریسرچ چی شامل ہے؟ اچھا، میں ریسرچ اے ٹائم سی پیک ءَ ما وتی سپروائزر ءَ ریکویسٹ کرتا، میں 2 سال منی ریسرچ چی، ما گوشی کہ منا انٹرسٹ سی پیک ءَ۔ گوشتا پچے انٹرسٹ، من ترا ڈیٹا دیگا، میں پروجیکٹ تا کا۔ ما سپروائزر ما یکے منی، ما کی جنون استے، ما شوق منی کہ سی پیک کا کنا، چائنا بھی فائدہ رسی، پاکستان بھی فائدہ رسی۔ گوشتا پروپوزل وتی جمع کا، من ڈیفنس کرتا وتی پروپوزل، کافی پروفیسر نشتا، من سوال جست کرتا، من کہ چون چون پروسیس بھی ما وتی ریسرچ کنی، پرائمری ڈیٹا، سیکنڈری ڈیٹا جگہ۔ پروفیسر کل ایگری بوتا۔ گوشتا تا تو رائے کنے، تئی ٹوٹل خرچہ تئی سپروائزر پر کن، تا سی پیک ءَ برو گوادر ءَ اسٹیٹ بینک ءَ وتی ڈیٹا کلیکشن کن، واپس بیا ایندا ءُ وتی ریسرچ ءَ ٹائپ کن۔ باز وش، باز منتوار، باز بہترین اور تئی معلوماتنی اور تئی مئے دوست سنگتن ایشی بابت ءَ کم گوشگ کہ باز باز منتوار اور جاوید مئے ہمراہ تئی باز باز منتوار۔ جاوید خان مروت تو ہمارا آخری لمحات و وہد تام چارگ دیوانہ اور وتی آگاہی ان مارا داتے، تئی باز باز منتوار۔ انار دانا صاحب چونے، آئی ہم باز باز منتوار ہما۔ اور overall, thank you so much. Thank you, thank you for for being here, for coming here. باز وشی بو وتی وہد داتے۔ ما وت ہیپی ہاں کہ میں کسے ہیلپ کنی لوٹگی۔ اگر شمارا چائنا ہم کسے بلوچ اسٹوڈنٹ ضرورت ہیں، چونی بلوچ نہ بھی، بلکہ بلوچستان بھی، پاکستان بھی، شمارا ضرورت ہیں، اینی ہیلپ، شما کانٹیکٹ کنے ما واسطے۔ باز منتوار۔ منی دوست سنگتا، بس وتی مقصد ایر کنت، انشاءاللہ پی ایچ ڈی کنگے واسطہ، ایم فل کنگے واسطہ، مائنڈ سیٹ وتی جوڑ کنے، بی ایس کنوک اور ایم اے کنوکیں اسٹوڈنٹ ڈائریکٹلی کوشش کنت، چائنیز اسکالرشپ فلی فنڈڈ، شمارا منتھلی ہم رسیتے اور شمئے زندگی اسٹیبلش بیتے۔ سی پیک پاکستان مستقبل، اسپیشلی بلوچستان واسطہ ایک گولڈن چانس ہے۔ بلوچ اور بلوچ راج اور بلوچانی واسطہ باز مئے مردم کمو کہ پشت شتگن، باید کہ اے موقع را اویل کنن اور بلوچستان، اسپیشلی بلوچستان، اوورال پاکستان اور بلوچستان تہا کمو کار کنن کہ ایشی فیوچر باز بہتر اچ بہترین بیت۔ بلے دوست سنگت، مہماندار محمد کاشف، ہمراہ پینل پروڈیوسر سید ذیشان صاحب، بدایت اجازت۔ اللہ شمئے نگہبان۔